سلام كبرات تخاتلتي داسنا اكستران حجي بستدال وزيناتات إرترا حجون 54 يمنويان قففت عسى ناس على غام هلاوان زترفوا بعسب زلوون كتفتح مخانا ملغت مسدادان مهورات إثيوبيا بيونيفرسيتي أديس أبابا أب قداي أفدق بحري عودة مصنعتي أكايدهم مهلاوم ناي ليبيا برغيد 444 أم مدربة دا ليبيا تأفي زنبرو إرتراويان زركبوهم سدتنياتات أب تحت غوصرا يأتيا مهلاوان مقلاطان إسرائيل أبدو أفريقات سنحي أمباسادرا سحيبا مهلاوا محبارون كالنزا تقالك خونيو أبزا چانل دمان ووتر تخاتاتلتن مخان سابسكرايب كتقبرون نتانا دول ملكت كتوقون بخبري عدمكم إرترا حجون أبسومن أبزي ملء جزية ناستات حد عمت أب تحت قيد الزصنحتهم 54 يمناويان قففت عسى بسنبت ناس على غانا بعدم كم زملو سجيرا كم زلات قليصو أبتي بأما أكلاي مبرغ الزرقح مع كانت تزرقح زلت صبصب اتم يمناويان قففت عسى أب كأيح بحري بحيل بحر إرترا أب تحت قيد الدحر مئتهم أبو دباويت كتما باصع أب تحت قيد كم صنحن حجد ما تفتحهم بعدم تمليسو مهلاو تقليصو إرترا حجي 54 يمناويان قففت عسى كاب اسر أوصيا الناس أتلقى غزلة أبزو ورح تراي النكال أي جزية خوينو زحلف سومن 29 يمناويان قففت عسى أبير ترانا حد عمد دحر مأسارهم ناب حديدا اتبهال أب يمن اتركب كتما كم استسدد تقاليس انيريو اتم شعور الناس أستلقوي يمناويان قففت عسى أب تحت قيدي أب زنبرو لأوان اتي مسؤوم زنبر نبرت كم استهجرن مراخبمون كم استهجر يمقليس أو نيرم بجاكازي بمسرة تواتي زول زينا إرترا أبرأس زوم حجلة غاتم زلا 54 قففت عسى أب قرب أوانون أستات كل التورحي أب عسب أب تحت قيد الزلو يمناويان قففت عسى ناس أكت لك مخانا خمسة حبرتون أب تزينا تقليص لا نتان الزينا زرقي حزلا معكن حبريتها ذهبة حدا شموك قل زيدليه مستمع بإرترا بتحت قيد الزلو قففت عسى ركب زلو يمناو قفف عسى أب ذهب حبريتها سبسلت أن إرترا بعل نتوم أب إرترا بتحت قيد الزلو يمناويان قففت عسى ناس أكلك قوم مخانم ملأخت السديدهم لنا لو حج زلو ناي بحر معبل مسهدئ ناب إرترا خيدنا نتوم زفنو ناب عدم كن ملسومينا كبلي تزاريبو إرتران يمنن بشحنت 995 بقداي دسيتات حانش حتصير كوينات أكايدن زنبرا خوينان أهقراو بيت فردخاء يمن بالعلتان دسيتات لولاونات زهب وسانة اكوان تحلفة أمون كلتي أنها قرات زلو وطرقن كساب حجيه مولو بمولو كم زي هاد أي زقلاز أبيتيبيا شم حالتات مكل خالزز ألو مسابات كخصاصو زحجز دنقاقا كقرب حتى غريبو منستر مكل خالة هاجر نتم شم حالتات مكل خالة هاجر زز ألمون مثل سراويت زربوشون بحقن سرعات سراويت حتى تزقبر دنقاقا نبايتو أغريبو لا منستر مكل خالة إثيوبيا أبراهام بلاي نبايتو وكلت هزبيك أوامو كوميتا قدايات وصعن قدايات سلامن سبساب ربع عامة أبزغرب الأوان نشم حالتات مكل خالة هاجر زز ألمون زربوشون بحقن سرعات حتى تخقبر زغل دنقاقا يا أغريبو اتي منستر أم مقلتيو أبزخونت هاجر كبري حيلتات مكل خالز دفرن زقودن يلن كبلن كله تمرتاوي حقاو سرعات كهل اللواء سبات شم حيلتات مكل خال نمتسلام كحسبية بلمن زخونة شفتا سراقو وي أكتيفيست بتسألمان سراويت كتف اندحر تلاعيلو اتساقم كبيديو سلازي حاجة زيادة اللي كبلي تزاريبو أبليبيا مستي أبتروبوليس ركب بود حورات هاجرات أفلطو زلوا منقستي ركب زلوا برغيد 444 تبهل وتهدراويت أهدو أما أكل مدربة دا ليبيا نقل معلتات في أم زنبرو بركز زبولو إيرتراويان زركبوهم 220 سدتنياتاتن مسؤوم زنبرو زي حقاوينا ساقر تدق أسواتن أب تحت قيد كم زأتو غليصهم اتا برغيد أوصي أتاب زلا مقلتي بسنبت أب زقبرو ووفري 220 زبوصحو سدتنياتات أم مدربة دا ليبيا في دحر مقناي كم زرخبوا من مستم زسقروهم زنبرو زي حقاوينا ساقرت دما تقسم اللوات دحر مقبارهم حنتي مكينا خطقاصلن كلا شدشته سدتنياتات صعينن زنبرا مكاين دما اب تحت قوصرهم كم زأتون نتم اساقرتون كم زحزوا من قليصم اللو نتم امدربه دا ليبيا طفيهم زقنيو بزا برغيد اب تحت قيدا اتيم زلو سدتنياتات كاب إرترا سودان تشاد نيجر إثيوبيان زموصو كم زخونون اتا ليبياويت برغيدا وصياته زلا مغلص يحبر
ኢትዮጵያ ከም መቐጸልታ ናይቲ ብሓያል ናህሪ ዝድፋኣሉ ዘሎ ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ብዝምልከት ዛዕባ ኣብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ዓውደ መጽናዕቲ ይካየድ ምህላው ኢትዮጵያን ሪፖርተር እትበሃል ማዕከን ዜና ኢትዮጵያ ሓቢራ። እቲ ፍትሓዊ ኣጠቓቕማ ወደብን ነባሪ ሰላምን ልምዓትን ንቐርኒ ኣፍሪቃን ዝተሰምየ ብ19 ሕዳር ዝጀመረ ኣብ ኣዳራሽ ቀጽሪ ናይቲ ዩኒቨርሲቲ ዝተኻየደ ዓውደ መጽናዕቲ ብክኢላታትን ምሁራትን ዝተፈላለየ ኣርእስታት ናብ ዘተን ክትዓትን ኣቕሪቡ። ኣብቲ ዓውደ መጽናዕቲ ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ካብ ዘተኮሩ ዋዕላታት ይኹን ናይ ጸጥታ ስምምዓት ትግለለሉ ዘላ ምኽንያት ብምዝርዛር ንመጻኢ ኣብ ከምዚኦም ዝኣመሰሉ ኣጋጣሚታት ንኽትዕደም ክውሰዱ ዝግብኦም ስጉምታት ተዘቲሉ። እቶም ተጋባእቲ ብወገን ኢትዮጵያ ዝቐርብ ዘሎ ጉዳይ መሰል ኣፍ ደገ ባሕርን ኣጠቓቕማ ወደብን ሰበስልጣን መንግስቲ ዝህብዎ ዘለዉ መግለጺታትን ንጎረባብቲ ሃገራት ብዘየሰግእ መልክዑ ጥንቁቕን ብመጽናዕቲ ዝተሰነየን ክኸውን ተሓሳሲቦም። ኢትዮጵያ መሰል ኣፍ ደገ ባሕሪ ከም ዘለዋ ብዝተፈላለዩ መንገድታት ክደጋገም እኳ እንተጸንሐት ካብ ዝሓለፈ ወርሒ ኣትሒዙ ብቐዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ዝወሃብ ዘሎ ንምትኾታኽ ዝዕድም መደረታት ግና ብጎረባብቲ ሃገራት ብፍላይ ድማ ብኤርትራ ብዓይኒ ስግኣት ይክረአ ጀሚሩ ዘሎ። ኢትዮጵያ ንሕቶ መሰል ኣፍ ደገ ባሕሪ ብሕጋውን ሰላማውን መንገዲ ከተተግብሮ ከም ዘለዋ ዝምኸሩ እቶም ኣብዚ ዓውደ መጽናዕቲ ናይ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ዝተሳተፉ ምሁራት ነዚ ንምትግባር ውሽጣዊ ሓድነት ክህሉ ከም ዝግባእ ኣስሚሮምሉ። መንግስታውያን ይኹና ካልኦት ማዕከናት ዜና ኢትዮጵያ ብወገነን ኣብ ጉዳይ መሰል ዋንነት ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ብምትኳር ተኽታኺ መደባት ኣብ ምዝርጋሕ ተጸሚደን ኣለዋ። ኢትዮጵያ ብመሬት ዝተኸበት ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ ግን ከኣ ብመንገዲ ሰበስልጣና ነተን ኣፍ ደገ ባሕሪ ዘለወን ጎረባብቲ ተኽታኺ ብዝኾነ መንገዲ መግለጺታት ኣብ እተውጻሉ ዘላ እዋን ኣብ ሞሪሸስ ኣብ ዝተኻየደ ሳልሳይ ዋዕላ ሚኒስተራት ኣብ ድሕነትን ጸጥታን ባሕሪ እታ ሃገር ንመጀመርታ እዋን ተሳቲፋላ። ኣብቲ ኣብ ውሑስ ኣጠቓቕማ ባሕሪ ምዕራባዊ ህንዳዊ ውቅያኖስ ብምትኳር ዝተኻየደ ዋዕላ ካብ ምብራቕ ኣፍሪቃ ጅቡቲ፣ ኢትዮጵያ፣ ሶማል፣ ኬንያን፣ ታንዛንያን ከምኡ ድማ እንጋዲት ሃገር ሞሪሸስን ተሳቲፈን። ካብ ኩለን ኣብቲ ዋዕላ ዝተሳተፈ ሃገራት ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ እንኮ ሃገር ኢትዮጵያ እያ ነይራ። እስራኤል ኣብ ደቡብ ኣፍሪቃ ንዝርከብ ኣምባሳደራ ንምምኻር ከም ዝጸዋዕቶ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ እስራኤል ኣፍሊጡ። እዚ ውሳነ ተወሲዱ ዘሎ ከዓ ደቡብ ኣፍሪቃ ብተደጋጋሚ ብዛዕባ እቲ እስራኤል ኣብ ቃዛ ተካይዶ ዘላ ስርሒት ብዝምልከት ዘለዋ ተቃውሞ ክትገልጽን ክሳብ ናብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ክስታት ከተቐርብን ድሕሪ ምርኣያ እዩ። ደቡብ ኣፍሪቃ ንወተሃደራዊ ስርሒት እስራኤል ኣብ ቃዛ ብትርክ ክትነቅፍ ጸኒሓያ። ተመልሶኒ እውን ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበን ወይ ICC ኣብ ልዕሊ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ናታንያሁ ክሳብ መፋርቕ ወርሒ ታሕሳስ ናይ ማእሰርቲ ትእዛዝ ከውፅእ ተሓሳሲባ ነይራ። እቲ ቤት ፍርዲ ከምኡ እንተዘይገይሩ ግን ፍጹም ውድቀት ዓለም ለኻዊ ምሕደራ ዘመልክት ክኸውን ይምባላ እውን ይዝከር። ደቡብ ኣፍሪቃ ብዛዕባ ኩናት እስራኤልን ሓማስን ዝምልከት ናይ ማንዛ ዋዕላ ኣባል ሃገራት ብሪክስ ከተካይድ ኣብ እትዳለወሉ ዘለያ እስራኤል ናብ ደቡብ ኣፍሪቃ ዝጸንሐ ኣምባሳደራ ጸዊዓት ዘላ። ብሪክስ ሃገራት ቻይናን ሩስያን ዘጠቓለለ ጉጅለ ምዃኑ ይፍለጥ። እቲ ብፕሬዝደንት ደቡብ ኣፍሪቃ ሲሪል ራማፎሳ ዝምራሕ ኣኼባ ነቲ ግጭት ሓበራዊ ምላሽ ክህብ ክሕንጽዝ ትጽቢት ይግበር። ከምኡውን ሎሚ ሶሉስ ባይቶ ደቡብ ኣፍሪቃ እስራኤል ተኽሲ ደው ንምባል ክሳብ እትሰማምዕን ብውድብ ሕብራት ሃገራት ናብ ዘማእከሎ ዘተ ክሳብ እትኣቱን ኤምባሲ እስራኤል ክዕጾ ከምኡውን ኩሉ ዲፕሎማስያዊ ዝምድናታት ክልቲአን ሃገራት ክቋረጽ ኣለዎ የብሉን ዝብል ድምፂ ክህብ ትጽቢት ይግበር። ገዛኢ ሰልፊ ደቡብ ኣፍሪቃ ANC ነቲ እማመ ተሰማሚዑሉ እኳ እንተሎ እቲ ሰልፊ ወይ መንግስቲ ኣብ ባይቶ ክድግፎ ድዩ ኣይክድግፎን ግና ኣይተፈልጠን ኣሎ። እስራኤል ብ7 ጥቅምቲ 2023 ዕጡቓት ሓማስ ዝፈጸምዎ ስግረ ደቡባዊ መጥቃዕቲ ገብረ መልሲ ንምሃብ ኣብ ቃዛ ዓብይ ወተሃደራዊ ወፍሪ ተካይድ ከም ዘላ ይፍለጥ። ብሰንኪ ናይ ሓማስ መጥቃዕቲ ኣብ እስራኤል ብውሕዱ 1200 ሰባት ክሞቱን ከለዉ ካልኦት ኣስታት 240 ድማ ጆሆ ተታሒዞም ተወሲዶም እዮም። ብሓማስ ዝመሓደር ሚኒስትሪ ጥዕና ቃዛ ብወገኑ እስራኤል ናይ ሕነ መፍዳይ ወፍሪ ካብ እትጅምር ንድሓር ብውሕዱ 13000 ሰባት ኣብ ቃዛ ከም ዝተቆትሉ ይዝገለጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።